آله وأصحابه وأزواجه وذرياته وأهل بيته وعترته أجمعين. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إنا أعطيناك الكوثر. آمنت بالله، صدق الله العظيم. قال النبي صلى الله عليه وسلم: خياركم الذين إذا رأوا ذكر الله، إلى آخر الحديث. الحسين مني وأنا من الحسين. إن الله وملائكته يصلون على النبي، يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. بآواز بلند پڑھ گھنو: الصلاة والسلام عليك يا رسول الله، الصلاة والسلام عليك يا حبيب الله. من بندۂ صحابہ و آل محمدم، از صدق دل غلام بلال محمدم. ابوبکر همچو کعبہ، عمر در طواف اوست، عثمان آب زمزم، علی حج اکبر است۔ اوندا ٻیڑا شیخ ترا ݙیندے۔ سبحان اللہ، الوا سڳدے وے۔ اوندا ٻیڑا شیخ ترا ݙیندے، جے ٻڈھڑی وانگ یقین ہووے۔ او ساری زندگی خوش وسدے، سݨیا نی او غمگین ہووے۔ دل آدھے دل دے تخت اتے، میݙا رہبر تخت نشین ہووے۔ او کیوں نہ عامر ناز کرے، جیندا پیر نصیر الدین ہووے۔ ازل توں گھن کے ابد دے ݙینہہ تئیں، خدا دے بندیں دی لین ہک اے۔ سکون ہک اے، جنون ہک اے، تے رنج و راحت تے چین ہک اے۔ علی دے اسم گرامی اندر جے غور کرو تاں عین ہک اے۔ تہوں میں آدھاں خدا دی ساری خدائی دے اندر یزید ڈھیر ہن، حسین ہک اے۔ بڑی مہربانی، اللہ سلامت رکھے۔ ہک جملہ ٻیا سماعت فرماؤ۔ جیندے سودے عشق دے نال ہوون، قبلہ قاری صاحب، جیندے سودے عشق دے نال ہوون، او موت حیات کوں کیا ݙیکھے۔ تکبیر دے وچ تکبیر تھیوے، مقتول حالات کوں کیا ݙیکھے۔ مسجود ملے جیکوں سجدے وچ، او ٻئی کہیں ذات دو کیا ݙیکھے۔ جیکوں عامر کھیر بتول پلائے، او نہر فرات دو کیا ݙیکھے۔ انتہائی، میں ول پڑھداں، ول پڑھداں، انہاں دا ذکر ہے جو ایسا، جیندے سودے عشق دے نال ہوون۔ بڑے عشق والے لوک ہو تساں۔ جیندے سودے عشق دے نال ہوون، او موت حیات کوں کیا ݙیکھے۔ تکبیر دے وچ تکبیر تھیوے، مقتول حالات کوں کیا ݙیکھے۔ مسجود ملے جیکوں سجدے وچ، او ٻئی کہیں ذات دو کیا ݙیکھے۔ جیکوں عامر کھیر بتول پلائے، او نہر فرات دو کیا ݙیکھے۔ انتہائی مختصر حمد و ثنا دے بعد سٹیج دی زینت فاضل جلیل عالم نبیل خطیب پاکستان برادر اکبر علامہ قاری عبدالغفار مہروی صاحب، اللہ تمامی حاضرین دی حاضری قبول فرماوے۔ اے سوہݨے ثنا خوان پڑھدے کھڑے ہن، اللہ انہاں دے سر اچ کلام اچ برکتاں عطا فرماوے۔ اے ماہانہ دی اے یارہی شریف دا پروگرام ہے۔ میں ہک دعا منگداں بغداد شریف اچوں، مولا جیڑھا اے سارا انتظام کریندن، پروگرام سجیندن، نبی دے عاشقاں کوں کٹھا کریندن، حسنی حسینی دا ذکر کریندن، مولا جتنا آئے ٻیٹھن، انہاں دی ساریاں دی جھولی کوں آباد فرما ݙے۔ ݙکھ ہن تاں ݙکھ دور فرما، بکھ ہن تاں بکھ دور فرما۔ رات دا کافی ٹائم بیت چکے، میں فرمان دے اتے مختصر حاضری عرض کراں۔ ٹائم لمبا چوڑا اجازت نہیں ݙیندا، نہ میں تفصیلاً کوئی بات عرض کر سڳداں، اڄ دے ایں پرفتن دور دے اندر لوک بے حیائی تے ویندن، بے ہودگی آلے پاسے ویندن۔ تہاݙا کٹھا تھی ٻاہوݨ، نبی دا ذکر سݨݨ، رب دا قرآن سݨݨ، حسنی حسینی سید دا ذکر سݨݨ، اے کامل ایمان دی نشانی۔ نہ تاں نوجوان نسل دور تھی ڳئی ہے دین کول۔ لوک مسجد نہیں آندے، پروگرام نہیں سݨدے، قرآن حدیث نہیں سݨدے۔ تہاݙا کٹھا تھیوݨ اے کوئی عام ڳالھ نہیں، اے ٻہوں وݙی ڳالھ ہے، اے کامل ایمان دی نشانی ہے۔ جیویں نبی دے نال صحابہ پیار کریندے ہن، صحابہ، او صحابہ جیڑھے نبی سئیں دا دیدار کریندے ہن، نبی دے قدمیں ٻہہ کے رسول اللہ دی حدیث پڑھدے ہن، نبی دی خدمت کریندے ہن۔ صحابہ تاں نبی سئیں کوں ݙٹھے، ݙیکھ کے منے نے، کلمہ رسولی پڑھے نے، دین وی سکھن، دین وی پڑھن۔ میں تہاکوں ست مبارکاں نہ ݙیواں؟ نبی سئیں فرمائے، اے جیڑھی میݙی امت آسی، ہک دفعہ مبارک نی، اوکوں ݙو دفعہ مبارک نی، ترے دفعہ مبارک نی، کریم نبی چوکھی مبارک ہے۔ نبی سئیں فرمائے، جئیں میکوں ݙیکھ کے منے ہک خوشی، جئیں بن ݙٹھے منے ست خوشیاں ہن پیاں۔ اساں نبی کوں ݙٹھا تاں کائنی، اے جیڑھا پیار ہے، نبی تاں نہ آوے، اساں چم کے اکھیں تے چا لیندے ہیں۔ جتھاں مٹھے محمد دا میلاد ہووے، اساں گھر کوں چھوڑ ݙیندے ہیں، دکان کاروبار کوں چھوڑ ݙیندے ہیں، برادری کوں چھوڑ ݙیندے ہیں، نیندر سکون کوں چھوڑ ݙیندے ہیں، اساں نبی دے ذکر واسطے بھڄ پوندے ہیں۔ اوندی وجہ کیا ہے؟ نبی دا فرمان واضح نہیں کھڑا؟ نبی سئیں فرمائے، انا جلیسہم من ذکرنی۔ نبی سئیں فرمائے، جتھاں کر میں نبی دے ذکر دی محفل ہووے، میں نبی محفل اچ موجود ہونا۔ اے ساݙا عقیدہ ہے، اے محفل نبی سئیں سماعت کریندے پئن اور اپݨے ہر امتی غلام کوں ݙیدھے پئن۔ اساں سارے نبی سئیں دی نگاہ دے اندر ہیں۔ میں تقریر مکاواں، اللہ سئیں فرمائے قرآن اچ، انا اعطیناک الکوثر۔ آسان معنی کراں، اللہ سئیں فرمائے، اے محبوبا، اساں تیکوں ڈھیر ساریاں خوبیاں عطا فرمائن، خیر کثیر عطا فرمائن۔ میں ڈھیر سارے تفاسیر اچ ونڄاں، معنی ڈھیر ہن، ہک تفسیر والے ایندا معنی کیتے، ایں توں مراد ہے حضور دے معجزات۔ ہک ہوندے اللہ دی قدرت، ٻیا ہوندے معجزہ، ٻئی ہوندی ہے کرامت۔ میں ساریاں اتے گفتگو نہیں کر سڳدا۔ میں ہیں آیت دے چند الفاظ وچوں میں نبی دا معجزہ پڑھاں چا ہک۔ ہک حضور دا معجزہ سماعت فرماؤ۔ میرے پاک نبی سئیں دی دربار دے اندر ہک یہودی حاضر تھئے، ہتھ اچ چھی ڳکڑاں بھنیاں ترٹیاں ہویاں چائی ودے۔ آہدے، تساں اللہ دے نبی ہیوے، تساں جڳ دے محبوب ہیوے، رب دے رسول ہیوے، تمام نبیاں دے مقتدا ہیوے۔ اے میݙے ہتھ اچ ہن چھی ڳکڑاں، اے گھنو بھنیاں ترٹیاں ہویاں، انہاں کوں رہاؤ چا، اے کھجیاں تھی پوون، پھل لڳ ونڄن، میں کلمہ رسول پڑھ گھنساں۔ تہاݙے میݙے نبی سئیں فرمائے، اے آوݨ والا سائل، سوال کرݨ والا، اے بھنیاں ترٹیاں ہویاں ڳکڑاں رہاواں کتھاں؟ آقا، اے سامݨے زمین ہے جیڑھی کلر آلی ہے، جتھاں تھیندی کجھ شے نی۔ نبی سئیں نے چھی ڳکڑاں گھدن، ہک ڳکڑ رہائی اے، پاݨی ݙتے، ݙوجھی رہائی اے، پاݨی ݙتے، چھی رہا کے پاݨی ݙے گھدے۔ ولا پچھدے یہودی، آقا، اے تھیسن کݙݨ؟ نبی سئیں فرمائے، توں ݙسا، توں رہاویں چوکھا عرصہ لڳسی؟ قبلہ قاری صاحب آہدے، 10 سال لڳسن۔ نبی سئیں فرمائے، بدبختا، توں رہاویں 10 سال لڳن، میں نبی رہاواں وت ای 10 سال لڳن۔ تیݙے تے میݙے چ فرق تاں نہ رہ ڳیا؟ ول تاں آکھسن ݙوجھے بھرا، جیویں نبی تے اونویں اساں، جیویں نبی کھاندے اساں اونویں کھاندے، جیویں نبی پیندے اساں اونویں، کوئی فرق تاں نہ؟ آہدے، آقا، چوکھا عرصہ لڳسی؟ نبی سئیں فرمائے، 10 سال ہی نہ لڳسن، 9، 7، 5، 4 سال ہی نہ لڳسن، سوہݨیا، چوکھی دیر لڳسی۔ نبی سئیں فرمائے، اڄ رہینے ہیں، کل پنڈوں کھاویں۔ اڄ رہینے ہیں، کل پنڈوں کھاویں۔ رہیج ڳئن۔ اختصار کراں، لمبی طویل حدیث ہے۔ کل تھئی اے، او یہودی اپݨے امام کول ڳئے، آکھیس، ایویں میں نبی نال وعدہ کر آیاں۔ او آکھے، جلدی کر بھڄ، او ڳکڑاں کڈھ آ، متاں کھجیاں الاؤ چا، متاں کھجیاں تھی پوون۔ او ڳگڑاں کڈھ آئے، رسی دے نال ٻدھے سی، کھیسے اچ گھتے سی، متاں کھجیاں تھی پوون۔ ڳالھ تھئی اے، ایݙوں نبییں دے سلطان، اوݙوں او یہودی، انتظار اے۔ نبی سئیں فرمائے، ڄل کھجیاں ݙیکھ۔ آہدے، نظر تاں نہیں آندے۔ نبی سئیں فرمائے، سامݨے ݙیکھ۔ آہدے، کھجی نظر آندی اے، پھل کھاواں تاں مناں۔ نبی سئیں فرمائے، چڑھ کھجی تے۔ کھجی تے چڑھے، پنڈ پٹی سی، کھادی سی۔ آہدے، یا رسول اللہ، کھجی وی تھی ڳئی اے، پنڈ وی ہے، کھادی کھڑاں، ڳگڑاں تاں کائنی۔ نبی سئیں فرمائے، بدبختا، ڳگڑاں توں کھیسے چ لکائی کھڑیں، پچھدا میں مصطفیٰ کولے۔ ایکوں آہدن نبی دا معجزہ۔ نبی کول جیڑھا کم تھیوے، اللہ دی ݙتی ہوئی طاقت نال، اساں اوکوں معجزہ آہدے ہیں۔ سرکار دے معجزات ڈھیر سارے وسیع ہن۔ اللہ